كبرنا أملاخ يخون كوف كنبلينا مصحف رأي كتسلوه مصحف سعارتي مصحف رأي سكبلو مصحف سعارتي سوينان مهار زلنا سعارتي سعيرك موصع هاللويا ز سعر نجر الله كنا خنعو سعيرك موصع قوم يزمهرنا أنصار كله مكرا أنصار كله صعبة أنصار كله أبز مدرزي بسيطان بعالم بسجا بزتفلالي أكويات سبا زمت سعيرك موصع نابي نابت أملاخ زرعيلك نابت قويتها زرعيلك نابت أملاخ زمخرلك نابت تخكل إجابير بصحيو زبلك أمين أملاخ سمسجن يكون بس حفرأي أزينا نري نايتهم سعرتي نايتهم برتعات نقول ز سعره نحاتي ز سعره نمكر ز سعره ها وش تعوي قناص كله ز سعره دقاو قناص بعالم زمت ز سعره نسدد ز سعره نشجر ز سعره نحمام ز سعره نقول ز سعره مصحف رأي مصحف سعرتي عابي ناي برخت مصحفي እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እቶም ነቃላት እዚ ትንቢት እዚ ዝሕሉ እንታይ ኢሎም ኣሎ ብፁዓንዮም በቃ ናይ መወዳእታ ብፅዕና ናይ መወዳእታ ሳቲስፋክሽን ናይ መወዳእታ በቃ ዋው ኢሎም ዝሕጎስሉ እንኳዕ እዝስ ሓልኽዎ ናይ ዝብልሉ እዩ ብፁዓንዮም ማለት እሱ ማለት እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣብ ህይወትኩም ሙሉእ ብፅዕና ሙሉእ ሓጎስ مولو بكا دستا مولو زغنا عقبت إذا مصحف زي بمحلاو بمسمع إذا ركب جابير زي تمسكن يخون مصحف تنبيتي إلى نجيركم نيرا أبز حلفة مصحف تنبيتي زي مصحف زي أمان تنبيت مخانو أبربعة بوتاتات تقيس الله معرف حدا سلسة جميرو معرف عسران كلتن كا أب سلسة بوتاتات مصحف زي تنبيت زي حلو مصحف زي تنبيت زي حلو وي تي أبزي مصحف زي تصحيف زلو زي وسخلو زو قدل كأخ قدلي نابلا مصحف تنبيت مخانو نغيرنا الله زي قربنا تا تنبيت تبل إخ وسخلا أجابير سمسجن يكون أتي تنبيت زبل قال نبعلو خاب كلته كاو خنجمر كلنا كاب كلته قال زماتي حدا برو زبلي أب كرميت مقام مالتي أب كرميت تطعم بال أب كرم حدا مقام مالتي كرم حدث مقام مالتي تفهمي تخيل هيك مزراب مالتي سلازي كابتي بعلو تقال كتبقس كلا خاطرقومون تاي مالتي سي أب كرميت كوين كام مزراب لازي حجة تنبيت كنبل كالناس أب كرم أملاخ كوين كام مزراب أف أملاخ كوين كام مزراب مالتي تنبيت قبل كل قد طيفنا بأمرنا زمت حدا نغري حكيدا نمس أزملكت ينا نحسب حكيدا كمان دينا نحسب تنبيت قبال كلس نمس أزملكت قل نمس أزملكت هيكون أنتي مس أزملكت هلو حدا خاب تخفالو يو تنبيت قل أب كدما أملاخ كوينكا أب كند أملاخ كوينكا أملاخ ندال أخاكا قل صح أب كدميت كوينكا ناي أملاخ أف كوينكا مزراب مالتي كهن انتاي عيون دحريلنا كهن كاب سبيو ناب أملاخ زبصح صلوت يخون مهللا يخون مسغانا يخون كهن سرحون تايو أبكر ما أملاخ قوم كله كاب سبي ناب أملاخ زبصح نبي خا وي تنبيت قنا كاب أملاخ يناب زبصح تريود اللهم فللي نسيت فللي تتنبيت كاب أملاخ ناب سب زبصح تي كهن قنا كاب سبنا بأملاخ زبصحوي مالتي جابير زت مسجن يكون هجي زبزح جزء تنبيت نمنتا إزمت ندحريلنا نمت بعيد مت إذا مصحف تنبيت زي مصحف رأيك مت خلو نتوم سمعتي نتوم باروت أملاخ نمت بعيد
موداتهم سي تزحلفو زنبرو خمزة يكونا تزريو زنبرو خمزة يكونا اتي ابيوتهم زقاتمهم زنبره قد له خمزة يكونا ابكر ميهم برخت كم زلو ابكر ميهم مسننعكم زلو دحري ببزح نجار محلاف سي እግዚአብሔር مسعوم كم زخون عصبي كم زهبهم ناي كل زعمنون زخونون زبل بملو عصبهم كم زهب زنقري علامة ناي تنبيت نئيم نمتببعي نتوم باروت أملاخسي نخحلويو نابت እግዚአብሔር زرعايو نجار ما انت خبص حمي تنبيت قدام علامو نمدفع يكونان نمعنا يكونان نمفراس يكونان نهاجرون يمصا نمحبر املاخون يمصا نولك اسبون يمصا نمبرتعي نمدلدالي نابتنا እግዚአብሔር زتزاربو قال برخت ناؤن مئتاوي اسك امين بالو እግዚአብሔር እዚ ዕላማ እዚ ሒዚ እዩ መልእኽቲ ዘምጽእ ዕላማ አምላኽ ናይ መወዳእታ ዕላማ አምላኽ ትንቢት ከምጽእ ከሎ ናብ ዝኾነ ውሰድዎ ንበረኸት እዩ እሞ እንታይ ደኣ ኮይኑ ንዕንወት ደኣ ዝፍጸም ብርሰት ደኣ ዝፍጸም አሉታው ነገር ደኣ ዝኸውን እንተ ደኣ ኢልና ግና እቲ ዝመጽእ መልእኽቲ ተቀባሊ ይሓትቲ ግብረ መልሲ ይሓትቲ አዎንታው ዝኾነ ግብረ መልሲ ተዳሂብካዮ እቲ አሉታው ነገር ዘይኮነስ አዎንታው ነገር ይመጸካ እንተ ደኣ ግብረ መልሲ ዘሂብካዮ ግና አሉታው ነገር እቲ መዓትካ ይመጸክ ከምዚ ዓይነት ዝበዝሕ ትንቢት እንታይ ኩነታዊ ኢና ንረክብ እስከ ኤርምያስ 18 كم ببالكم إرمياس 18 كابشو عتزلو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አለና ደኹልና እንታይ ይልሎ ኤርምያስ 18 ወላ ሓሙሽ ጀሚር ከምብቦ ከምዚ ዝብል ቃል እግዚአብሔር ናባይ መጸኒ አቱም ቤት እስራኤል አነኸ ንዓኻትኩም ዶ كم تسرح مريت زجبرو خجبركم أي كألننيو أتوم بيت إسرائيل إنه خمت مريت أبعيد تسرح مريت زلو كم خا نسخاتكم أبعيد يخم يبل إجزابير آمين بزل إسرائيل سأبعيد يبل الله حد جيزي جتزدل خوزي حد جيزي بناي حزبن بناي منقسن كمن قسن كفرسن كتفن زارب اللهم إتتزارب كل حزبي كاب إكي وانت تملسقنا أنا خانة نعوخ قبر إلى زحسب كو أكوي التعاسل ليه حدا جيزة بناي حزبن بناي منقسن كهنسن كتكلن الزارب اللهم قالي مسمع أبيو كدما عيني إكي انت قبرقنا أنا نتخ قبر اللو إلى التزارب كو سناي التعاسل له تريد اللهم اتي نايتسب قبر ملسي إيو برختن مرجمن زمتصلو أملاح كزارب كلنا سناي من تخترك بيد الزارب صبو من تخنرك بيد الزارب آمين بارسن سبيودان نتما بيرساليم زنبرون እግዚአብሔር كمزي بلالو إلكات زاربهم نحسم أدال ولكم نقول آتكم كا حساب حلنا اللهو سلاز نفس وكف كم مجد كوي يملس مجد خمن قبرهم من كاتكو نساتهم جنا مرجعهم حجرايو كنتيو نحناس نحساب رأسنا كنسعب نفس وكفنا دما كم تتر حسم لبنا خنقبرينا بولو تقرمي أنا سناي يخقبر لكم زدل زلخو برختي خمسالكم زدل زلخو أباخاتكم ستصبونا قر كله يزدل زلخو سلازي اتززاربو زلخو سي امنوو تقبلوه عبي شجر እግዚአብሔር زقاتمو مس حزب إسرائيل أيأمنني نحسب رؤسي دسعب ويكالوت بزحات زسعبوا بكباب يومي زنبوري دسعب
ስለዚህ እግዚአብሔር ከዓ እንታይ ክገብር ይኽእል ነቲ ንበረኸቶም ኢሉ ዝተዛረቦስ ንመርገሞም ይኸውን ማለት እዩ ሕጂ ካበይ ይመጽእ እዚ ኣብ ቅድሚ ኣምላኽ ኮንካ ምዝራብ ትንቢት እንድሕር ኢልና ይፈልጥዎም እስራኤል ይፈልጥዎም እዮም እቶም ኣብቲ ከባቢኦም ዝነበሩ መንግስታት ብምሉኦም ከምዚ ናይ ካቨነንት ኣምባሳደራት ዝበሃሉ ነይሮሞም እዮም እንታይ ዝገብሩ እዚኦም ኣብ ገግዝኣት ናይቲ ንጉስ እናኸዱ ሕግታት ናይቲ ንጉስ ይነግሩ ይእውጁ ንጉስ ከምዚ ዝብል ዘሎ መንግስቲ ከምዚ ዝእውጅ ዘሎ ከምዚ እንተደኣ ከድኩም እዚ ክትረኽቡ ኢኹም እዚ ተደኣ ተኣዚዝኩም እዚ ክትረኽቡ ኢኹም ኣምባሳደራት እዮም ናይቲ ኺዳን ናይቲ ሕጊ ናይቲ መንግስቲ ምስ ህዝቢ ሌላ ይገብሩሉ ማለት እዩ እቲ ህዝቢ ሕጂ ነቲ ኪዳን ነቲ ሕጊ ናይቲ መንግስቲ እንተደኣ ተኣዚዙ በሰላም ነበር ዘይኮይነኸ ይጸንት ይጠፍእ ምሕረት ዝበሃል የለን ንጉስ ሰራዊቱ ሰዲዱ ነቲ ዝዓበ ምግባር ዝዓበ ሕጊ ምእዛዝ ዝዓበ የጥፎ ስለዚህ እግዚአብሔር ነቢያቱ ክልእኽ ከሎ እቲ ዝቕበል ህዝቢ ምእንቲ ኣዌር ክኸውን ምእንቲ ክነቅሕ بمجد دفعت من تخيكيد لازم خلوا سعنتايو اتي ابتنبيز زلو ملأختات مجدي ويكا بلحاتي نابي الممسي مجدي نابي ممسي بلحاتي ندحري لكم نابتي كندي اتجابير زتزاربو تسفى ابانا من تخخون اتمنت انقعطاسي اتملكتاتسي جابير كم زقبر كبلكا خلوسي نابت እግዚአብሔር ዝሃቦ ተስፋ ናኡ ምን ተኸምፀናይ ናብትና እግዚአብሔር ውዶ ምኽሪ ምን ተኸምፀልናይ ሓሳብ አምላኽ ምኽሪ አምላኽ ሲ ኩሉ ግዜ ጽቡቕ እዩ አምላኽ ሰመስገነ ይኹን አሜን እሞ እቲ መጠንቀቕታታት ኩሉ ዋርኒንግ በቃ መገዲ በቃ እዚ ተዳጌርካ ዘኽትረክብ ኢኻ እዚ ተዳጌርካ ዘኽትረክብ ኢኻ علامة نافت أملاخ ذهبو تسفى ناو من تخن تسكا إجابير دزارب بنبياتو غيرو لازم تدعى عزيز كان تدعى عشيل كا إجابير ذهبو تسفى نايت تنبيت أب هيوت كا يخون أولد كا يخون أب كل زلو كا يخون تدعى زيت عزيز كا خاني أتي مرقم تعالوتاو ነገር አባኻ ይስዕብ ማለት እዩ ሓደ እዋን እግዚአብሔር ክገብሮ ኢሉ ናይ ግድን ዝዛረቦ ነገር አሎ ንኣብነት በቅድስናይ መሐልኩ ዝብለሎ በግድ ክፍጸም ዘሎ ነገር ተህዝቢ መምላስ ከዓብ ከሎ አብያ ክገብር ከሎ በቃ በቅድስናይ እግዚአብሔር ኣብነት አብ ታይል ሎ እግዚአብሔር አሞጽ 4:2 እግዚአብሔር አምላኽ በቅድስናው መሐለ እነሆ እተንስኻትኩም በዓንቃሪቦ እቶም ካባኻን ዝተረፉ ድማ በመቅለብ ዓሳት ስሕብለን መዓልታት ክመጻኹሜን በቅድስናይ መሐለ በቅድስናው መሐለ ይብላሎ እግዚአብሔር ሲ በግድ ክገብሮ ዘሎ ነገራቲ ኣብዘ ዝዛረብ ዘሎ ከምዚ ዝኣመሰለ ትንቢታት ንረክብና انت زي تناسيحكم بقد بك برئسي محله برئسو محله زبللو خالو ابسكل 15 حدا املاخ برئسو يمحلي ها سبات اتمحلا يفلطو ويم ازي اب مبرقاوي ايشا فلوتي سبات كمحلو خلو كاب رئسهم نلعلي كاب رئسهم بزعبيهم زمحلو لازم تخابهم زعبي انت رأت محلهم زي حلهم حدا خفتر لهم مخاني يفلطيهم إبراهيم معرف شديش خميل سبات سخب رؤسهم بزعبيهم زمحليلو أملاح جن بمن يغمحل بسماي تبلا سماي صفة يرو بمدر تبلا مدر صفة يرو بخران تبلا أخران صفة يرو بقلاي بوكانس بخلون لحرمة ناس ما مزازن تجزابير يكونن لازم تجزابير كيدانون كأتخلو اتزقبرون كقبرو مخانو
ميت خميتي نسبات كأمنو ختصعر كله نيمود داتا زجبران تاي برسي محل كيزبل أخلا سلازك زابير برسي محيلين نحليلو كفتسم بقديو نتزبولو مئزاز تدع الله خينو إيش مبال تدع الله خينو كفتسم بقديو እግዚአብሔር ሰባት ከአምኖ ነተተስፋ መን ተቀበለውሲ እትዛዓበ በቃ ሰባት ንኸአምኖ ዝገብረስ በረሰይ መሐልኩ ይዝብል ካው ዛዓብ የለን በቃ መሐላ እንዲው ሰብ ዘጽንዖ ሐቀዶ ዘመሐለ ሰብ በቃ ናይ ሞዳታ መሐሉስ ጽንዑ ተባሂሊ ዝንገር እግዚአብሔር ካ እትተስፉ ተቃሉ ፈጺሙ ዘይወድቅ መሬቱን ዘይዓልብ ሙኻኑ ከፍልሲ በረሰይ መሐልኩ ብለና كل قال أملاخ كل قال تسفى أبز مصحف زلوا እግዚአብሔር برؤس زمحلوا آمين كخون سبقدي كفتسم سبقدي كوننات كلوس بقدي እግዚአብሔር زتمسገነ ይሁን ስለዚህ ካውዝ ዘዓበየ ነገር መተ አማመን خلوና ይከለኒ ነት እግዚአብሔር ዝበሎ አሜን ኢልካ መቀባል እንተ ዘይኮይንም أبكال بوتا أنت دا تنسيحكم تدا صوم بكر رزقكم واردكم سأنا خا بكر من لسيلو خنا تاوزخنا نجار الزاربي جابي أرز تمسجنا يخون أتي تخلوتات ناي تتنبيت كن رخلنا تتنبيت سي انتايو زخون جابير كن كزارب كلون دحريلنا 4 حموش سخن تكسنا خلينا نجا أبقاليو كم زبل كوي تتنبيت سخت قلبته تغليها ريفوك تقبره تغليها أملاخ بفلاي بكايدا ناي حدا حزبي بكايدا ناي حدا ناي حنت محور بكايدا ناي قل سبات كي تحقوا سخترف كل مو معاد كورد قطعو خورد يلو خزارف كله لا تقطعو كتقلب صوت غيلها كتقلبط صوت غيلها كتقلبط اوغنا باتي قال تسفو صنيعكا نابتنسو زبلو مملاس مس زخوني እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ገሊኡትም ቢት ንምንታይ ዳ ዘይ ተፈጸመ እግዚአብሔር عنوት ይሉ ጥፍዓት ይሉስ ዘይኮነ ቀልበዝ ዝኽእል እዩ አሜን ምክንያቱ ተዕላማ እቲ ተስፋ ትንቢት እግዚአብሔር ዝህቦ ሁሉ ሳዕሲ ይብላለሁ እንታይ ናብቲ አምላኽ ዝረአልካ ጽቡቕ ነገር ምን ትኽትበጽሕ እምበር አምላኽ ከጥፋአካ ከዋረደካ ከሕስረካ ይሉሲ መልእኽቲ ኣይምጽን እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አብዩኤል ክልተ እዚ ዘንበብኩ ዝዓንቶይ ዝተዛረብኩ አሎ ማለት እዩ ዩኤል ክልተ ካብ 12 ጀሚሩ ማርስ ሕጁን ብጾምን ብበኺያትን ብቁዝማን ብምሉእ ልብኹም ናባይ ተመለሱ ይብል እግዚአብሔር ንሱ ንኹራ ደንጓይ ብሳለኻ ምሉእ ብእከይ ድማ ተጣዓሳይ ርሕሩሕን መሓርን እሞ ክዳንኩም ኣይኮነን ልብኹም ደዓ ቅደዱ ናብ እግዚአብሔር አምላኽኩምን ተመለሱ ተጣዒሱ زملس انت خنا دحري دمان እግዚአብሔር አምላኽኩም በመስዋዕቲ ብልዕን በመስዋዕት መሰን በረኸት ዘሐደግ እንተ خنا من يفلت ስለዚህ ሪቮክ ክትገብሮ ትኽእል ኢኻ ክትገልብጦ ትኽእል ኢኻ እግዚአብሔር ሲ ብምኽንያት ዘይምእዛዝ ብምኽንያት ደኻም ስጋ ብምኽንያት ደኻም ሓደ ህዝቢ ብምኽንያት ደኻም ሓንቲ ማሕበር ዝብራ ዮሐንስ ንሪኦ ንስዩ እንተ ደኣ ተመሊሳሲ እግዚአብሔር ትዝበሎስ ይልውጦይ ይግልብጦይ ኮሙ ባህሪ አሎ እግዚአብሔር ነገራት ናይ ምጣስ በፍላይ እከይ ዘበለ ሕማቅ ዘበለ ኸውርድ ኢሎ ሓስብ ከሎ ግብረ መልስ ናይ ትህዝብርዩ ክግልብጦ ክልወጥ ንሪኤና እግዚአብሔር ስምስገነ ይኹን መጽሐፍ ቅዱስ ሓደ ሰብኣይ አሎ ቃኤል ዝበሃል ኮብላለ ክትከውን ኢኻ በቃ ሙሉእ ዘመን ህይወትካ ኮብላለ ክትከውን ኢኻ ኢልዎ ኸሎሲ ነቲ እግዚአብሔር ዝበሎ ብትኽክል ግብረ መልሲ ይሃቦን ምዕራፍ 4 ንሓው ምስ ቆተሎ ማለት እዩ ምዕራፍ 4 ካብ ቁጥሪ 11 ሕጂ ድማ ንስኻ ካብዛ ንደም ሓውኻ ካብ ኢድካ ክትቅበል ኣፋ ዝኸፈተት ምድሪ ርጉም ኩን ንምድሪ ምስተሓርሳ መሊሳ ሓይላ ኣይክትበካን እያ ኣብ ምድሪ ኸብላልን ቆባሕባሕን ኩን በለ ቃይል ከዓ እግዚአብሔር በሎ በደለይ ክፀሮ ዘይከኣለና ዓብይ ኖሎሚ ካብ ገጽ ምድሪ ትሰጎና ኣለኻ
أنا دما خاب جتك حبائي عمدر خبلالن أبح بحين خوني خون كأي زربني زرخبن زبل كله قتلني جابير دما انبار نقايل زقتله كله شو عتق عبت حنا خفديو بلو زرخبه كله من تخي قتلخا جابير نقايل ملكت جبر له حجي بسبب كم زيت أفق نقر له جن عمدر قبح بح كبل كم زقنا خخوبل كم زقنا جراين نقر له حجي قايل انت يخجبر نيرو مسلكم بدي لي يخبل نيرو وعملخ عمي سيبك نحاول بمبدا ليس بدل ليس عبيو يخبل نيرو أمدري كل الكتب اللي خابك قبح بح كتب اللي خا أب حدا وثا عيت قومني خان نابلوجن كسر حسر شدش ندعر يا خمه كتما إيه هانيسو كتما إيه هانيسو انت هاي زقبر زلوا مسلكم نتجزي أبهر زتزاربو مرجمس بحيلو قلبطو يدلي كنت تحتي الكا مملاس من الصحسي እግዚአብሔር ኮለል ክትብል ኢኻ قبح بحاي ክትብል ኢኻ እንዲልኒ ስለዚ قبح بحاي ከይብል ኮለል ከይብልሲ ወአምላኽ ምሕረት ግበረለይ ዝበደልኮ በደል ዓቢ ኢሉ ክንصح አይኖርየኒና ንዓኻ በዲለካ ይብሎን እቲ ዝበደሎ በደል ዘውርደሉ ዘሎ መዓት እንታይ ምዃኑ ነጊሮሎ ምክንያቱ በደለይ ክፀሮ ዘይከኣለና ዓቢ ኢሉ ምክንያቱ ትበደሉ ዘስዕበሉ ዘሎ ሳዕቤን ይርኢ ስለ ዘሎ ንኣምላኽ በዲለ ግን ኣይበለን ስለዚ ቃየል ከም ዝተመለሰ መጽሓፍ ቅዱስ ኣይነርአን ኢና ኳዳስ ይሁዳ እንታይ ኢሉ ካብቲ እከይ ዝነበረ ዮሐንስ ኮም ኢሉ ካብቲ እከይ ዝነበረ ቃየል ኢሉ ይሁዳ ኸ ብመገዲ ቃየል ዝበሃል ኣሎ እስከ መገደ ቃየል በሉ መገደ ቃየል ዝበሃል ኣሎ እኩይ ዝነበረ ተባሂሉ ተጠቂስ ዘሎ መገደ ቃየል ታይ ማለት ይመስለኩም እግዚአብሔር ዝበሎ ቃልሲ በቅልጽምካ በኃይልኻ በኽእለትካ ክትግልብጦ መፍታን ማለት እዩ መዘዙ ከቢድ እዩ ስለዚ በቲ አምላኽ ዝደልዮ መገዲ እንተተመለስካ እዩ እቲ አባኻ ክወርድ ኢሉ ዝሓሰቦ እግዚአብሔር ዝጣዓሰሉ እምበር ንመርገም እግዚአብሔር በቅልጽምካ በኃይልኻ ክትግልብጦ ተዳፈቲንካ ከቢድ እዩ ስለዚ ንርኢ ከይድና ዘርእናይ ቃየል ኣብኡ ጽንዕዎ ንመጀመርያ ክልተ ንስቲ ዝገበረ ካብ ዓሌት ቃየል እዮም فتحي كقدلو زجمرو سبات كقتلو زجمرو هذا خابتم ناي ቃየል عليه رأي وأب أفتح معرف 4 كاب قصر 10 ولا لاميك زبال لاميك كلت أنس أتوه مجمرة جزء مصحف قدس كلت أنس زأتوه كاب عليه ቃየል يمريوم سمت خاليتي سمت حنتي عدا سمت خاليتي لما تيلا نبرت عدان يابيل ولدت نسب أبوتهم أبدونكم تزنفرو مالهم زقاسي خونه سمحوا خا يبال كونه نسخة أب كلهم تموقعت مسنكون بجنان كونه رأيوا حج ورد لكم رأيوا قصر 10 لاميك دما السو تقلتن السن مجمرة جزء زأتوا ننس بلن عدان تيلان قال يسمع أتنا نس لاميك نابزر باي تسمبلا سلقوا سلي سبعي تريود اللهم أقصيل النيلوسي سبعة يقتل سلسم براتي دما غوبز قتلكو بطعم زعليت زر ازي كاب እግዚአብሔር ዝረሐቀ አንጻር እግዚአብሔር ዝኸደ ቆሎዶይ በቶም በማይ አይ ህዝጠፉ ዞም ዓሌትና ይቃየል ለዝቶም ደቂ አዳም ሁሉም አይኮኑን በመገዲ አቤል ዝኸዱ ቶም ዓሌት አቤልም በመገዲ አምላኽ ዝኸዱ እቶም ዓሌት አቤል ካነሳቶም ካ ሁላቶም አይኮኑን በመገዲ እግዚአብሔር ዝኸዱ ካብቶም መገዲ አቤል ዝኸዱ ድማ ኖህ አሎ ሐቀዶ ኖህ ካብቶም ደቅኖ ካሳቶም ኩላቶም አይኮኑን በመገዲ እግዚአብሔር ዝኸዱ
سيم كابتوم دك سيمسي كابتوم دك نوسي سيمي بمجد إخزابير زخد كابتوم دك سيم كأخولاته ما يكونون بمجد إخزابير زخدو أبراهامي بمجد سيم زخده كابتوم دك أبراهام كأخولاته ما يكونون بمجد إخزابير زخدو رأيوة مسمر دك إسرائيلي حكي يعقوبي بمجد إخزابير زخده أب حدش كده أنكن رخلنا خا كابتوم دك يعقوبون كلاتهم ما يكونون بمجد إخزابير زخدو كلاتهم ولد أبراهام سلزقونس كلاتهم دو ولد تتسفاهم يلو عرف جعت رومي رايو عسرت حدا رايو اتترفي زدحن إلو مالله ساخن بولكم من البات إخزابير سمسجن يخون ممثلي يخينو قائلسي ممثلي يخين مجد قائل زبها لالله نات إخزابير زبلو قلبيتك بناي جزع رزقا أجندا غيركا نات أملاخ كوردو ذا حسابوس كتقلبطهم فتان معرف جعته كاب قدر شدشه جميره حلف يلهم بو غناختهم كاب اسرائيل زبلو خلاتهم اسرائيلاوين ايكونن مو يتقال املاح كنت خوينا ايترفن زري بيسحق سميل كايمبر زري ابراهام سلازخون خلاتهم ولد ايكونن تم دك ابراهام خلاتهم دك تسفا ايكونن تم دك يسحق يمبر كاب يسحق كا يعقوب يلكم اللهم ها كاب يعقوب كا اسرائيلي مالتي عندنا قطر جعته معرف جعته قطر عسران شمونتن እግዚአብሔር ነቃሉ بقروصن مدبن غيرو اب مدري كفصمو يمو ኢሳያስ بزعባ اسرائيل قطر اسرائيل كم حصا بحر እንኳን ተኾነ እቲ ተረፊ ዝድሕን ኢሉ ይጭድር ቶም እስራኤል ወንሲ ከም ቁጻ بحر ወን ተኾኑስ ቶም ተረፊም ዝድሕኑ ትሪዮ ደለኹም ከመይ ኢሉ እግዚአብሔር ሲ كاب آدم جميروس مجد أبيل زخدوس زندات فلين مجد قائل زخدوها كاو كاب آدم جميركا مجد قائل زخدوها زندات فلين يخيدو سلازي يمسحب كلس مجد قائل كن كي زين أجرنا مجد قائل بعلو قائل زدلي ونجاري بعلو بفتة وبفقادو زخدو مجد ديمبر أملاخ زمرة صلوا مجدي كونان لازم أنك تعي أو زلمو نت أملاخ زتزاربوا نجار كن قلبت أو تدا أخوي الناس بنسحي مستقالوا بمسمعي رئيس خاب مورادي جابير اتزارب وقال كله تصبقوا أبانا من تخون أفرع يوحنس نريون السي تو تصحيف زلو برخة الله تو تصحيف زلو مرقم كالله نقول لنا زرخبو عبد سبي زمركوس أتي تصبو نجار كن رخبو نخيلنا تحمى نجار كأهن رخبو نخيلنا تلاز حد خابتي تنبيت انتاي زخون يزبل زلو خبزي كتقلبت أو تخيلها تزمت معت زمسل تزمت قطع إخزابير زمسل سي تحت بمبال بموراد نرسخان إخزابير بمعمان قلبت إكالي أمان خلعي كدونغو خيلي زي سكيل زغنايو بكا حجختم كتكبيها نقول هزكاس زغناي كتكبيها كيديها يلوس بجخا وسخلي عنكو خمزي ليه تمالالي سمس ولو ميليس وسي خلو مماتي ترفون جن أدونجي واحد كده كلاي زينا كلاي نجس عسرة خب حدث قاعد شو عطل لكم كعسرة كلا أخو قد لغلي كلاي زينا عسر تخلط خب حمشة قاعد عسر تخلط خان إسرائيل جابيرا ماري روما بك خصهم زدلي ويلهم أو قالوا دحن تقول له وردلكم زدلوا خقوا أي كوردلكم نه جنا منطقة مهارو ما أنتي صعبين نايت زي ما إزازكم كتفلتوسي إذن قبروا يلو تخقبروا زدلي أو نجير ومالو خلاي زينا مال عسر تغلط خاب حموش سقع عسر تغلطه قال إخزابير زتزاربوا معاتك أخوص خيليو كم تخقدل زغل كل وقت زغل كوصخ كأخيلي دانيال شو عتم بخاب حدث كعسران شو عتن إسرائيل 7 عامتها مركو غيرو
7 ዓመት ምርኮ ክገብር ከሎ ዳንኤል ብጣዕሚ ጥንቁቅ ሰብኣይ እንዲዩ ጸብጺቡ 7 ዓመት ምርኮ ከም ዝገበሩ ምስ ረአዩ ንሱ ገና ጎበዝ ከሎ ስለ ዝኸደ ኤርምያስ ዝበሃል ዝተዛረቦ ትንቢት ዘኪሩ ወእግዚአብሔር በቃ ሕጂ 7 ዓመት ኣኺለኔን ተን ብነቢ ኤርምያስ ዝተዛረብካን ኮይነኔን እሞ ሕጂ ሰምዓና ተለመነልና ኢሉ ለሚኑ ንእግዚአብሔር ኣብ ቅድሚ እግዚአብሔር ገዛእ ርእሱ ኣዋሪዱ እግዚአብሔር ንእስራኤል ተን 7 ዓመት ከም ዝተወድአ ነጊሮም ግን 7 ሰሙን ከ ተመዲቡሉ ኢሎም 7 ሰሙን ከ ኣለዋ ንእስራኤል ዘመን ፀበባ ዝኾና ዘመን መከራ እስራኤል ዝጭነቐሉ ያዕቆብ ናይ ያዕቆብ መከራ ዝበሃል ከ ከም ዘሎ ክሳዕ ናይ ሞዳታ ዝኸውን ከ ነጊሮ ማለት እዩ እግዚአብሔር ከ ክውስኽ ክእል እዩ ኣብ ራእይ ዮሐንስ አንቶይ ብሓሳበይ ዘንበብኮ ኣብቲ 22 እንታይ ግዲ ዝብል እቲ ኣብ ዘቃ ትንቢት እዚ ዘሎ ዝውስኸሉ ኢሉላ ሓቀደ ኣነ ቃላት ትንቢት እዚ መጽሓፍ እዚ ንዝሰምዑ ኩሎም እምስክረሎም ኣለኹ ሓደ እኳ ናብዚ እንተወሰኸ ኣምላኽ ከ ኣብዚ መጽሓፍ ዝተጽሕፍ ዘሎ መዓት ክውስኸሉ እዩ ኣብዚ መጽሓፍ እዚ እኮ ዘሰንብድ መዓት እዩ ዘሎ ሓቀደ ሓደ ካብቲ ሰባት ነዚ መጽሓፍ ናይ ትንቢት ከንብቦ ዘይደሊሉ ምኽንያት ኣብኡ ዘሎ መዓት ዘፍርሕ ዝመስል ስለ ዝኾነ እዩ ግን ዘይተጻሕፈ ነገር ካልእ ጉድ ከኣሎ ማለት ክውስኸሉ ይብል ኣሎ ዘጉደለ ኣምላኽ ከ ኣብዚ መጽሓፍ ዝተጽሕፍ ዘሎ መዓት ክውስኸሉ ሓደ ሰብ ከ ካብ ቃላት ዝትንቢት እዚ እንተ ኣጉደለ ከ ኣምላኽ ካብተን ኣብዚ መጽሓፍ እዚ ተጽሕፈን ዘለዋ ኦም ህይወትን ተቅድስ ከተማን ግዲኡ ክግድለሉ ዝተጠቐሰሎ ነቲ ዝስዕር ዝኽረኽቦ እዩ ነቲ ዝስዕር ዝኽረኽቦ እዩ ነቲ ዝስዕር ዝኽረኽቦ እዩ ዝብል ኣሎ ካልእ ከ ኣሎ ማለት እዩ ነቲ ዝስዕር ስቲ ብዚ ተጻሒፍ ዘሎ ጥራይ ኣይኮነን ዝረኽቦ ካልእ ከ ኣሎ እንተ ጉደለ ከኣስ ካብኡ ክጉድል እዩ ስለዚ እቲ መዓት ውሰኺ እዩ ንከይ ማለት እዩ እታ ሪዋይንድ መግበርሲ ኣባና ያደላ ትገሊዮ ከ ከም ዘለዎ ከ ዝፍጸም ከ ኣሎ ከይጎደለ ከይነከ ዝኻ ዳንኤል 4:28-33 ንረኽቦ ኢና ንነቡከድነፆር ከም እንስሳ ሳዕሪ ክትበሊዕኻ 7 ዓመት ክሓልፋ እየን ኢልዎ ኣፅፋር ኣውፅኡ በቃ ሳዕሪ ክበልዕ ከም ጀመረ ከምቲ ዘለዉ ከም ዝተፈጸመ ንርኢ ማለት እዩ ስለዚ ሐዋርያ ዮሐንስ እዚ መጽሓፍ እዚ ክጽሕፎ ከሎ እቶም ተቀበልቱ በቃ ከተባብዖም ኢሉ እዩ ነቲ ኣብኡ ተጻሒፍ ዘሎ ተስፋ መን ትኽረኽብዎ ኢሉ እዩ ተኣዚዞምሲ እዚ ኩሉ ናይ ምእዛዞም ውፅኢት ጽቡቕ ኣብ ቅድሚኦም ከም ዘሎ መን ትኽነግሮም ኢሉ እዩ በረኸት ከም ዘሎ ምጽንናዕ ከም ዘሎ ኣሜን እሱ ደይኮነን ዝድለ በዚ ኩሉ ሓሊፎም በዚ ኩሉ ተዋሪዶም ሓሲሮም ብዙሕ ነገራት መጺዎምሲ መወዳእቶም እሱ ከም ዘይኮነ መን ትኽነግሮም ኢሉ ይተዛሪቡ ማለት እዩ እምበኣር ዜርካስ እቲ ትንቢት ክንገር ከሎስ ኣብቲ ናይቲ ሰብ ግብረ መልሲ እዩ ዝምርኮስ እዩ ማለት እዩ እቲ ሰብ ዝህቦ ግብረ መልሲ ይወሳኒ ሕጂ ኣብ 5ይ ክፍለ ዘመን ኣጎስቲኖን ፐለጀስን ዝበሃሉ ሰብኡት ዝተንስኡ ነይሮም እሶም ዘለዓዕልዎ ክርክር ክሳዕ ሕጂ ኣሎ እንታይ እዩ ዝብል እቲ ኣጎስቲን ዝበሃል ሰብ ሙሉእ ብሙሉእ ወዲቑ እዩ ዋላ ሓንቲ ድማ ክድሕነሉ ዝኽእል ወይ ናይ ኣምላኽ ነገር ክሓስበሉ ዝኽእል መገዲ የብሉን ኣምላኽ ባዕሉ መፅዩ እንተዘይ ኣድሒንዎ እንተዘይ ኣተስኢዎ እዩ ዝብል እቲ ፐለጀስ ዝበሃል ከዓ ካህን እዩ ኩሉ ሰዕ ፈላሲ እዩ ጾም ጸሎትን ምግባር እዩ ዝፈቱ ንሕና እንድሕር ገጽ ኣምላኽ ደሊና ሰባት እንድሕር በቃ ጸልዮም ሰባት እንድሕር በቃ ንእግዚአብሔር ኳሕኩሕሞ እቲ ናይ ሰባት ግብረ መልሲ ርዩስ እግዚአብሔር ክምልስ ይኽእል ይኸድሕኖ ይኽእል እዩ ሰብሲ ሙሉእ ብሙሉእ ዝወደቐ ጥራይ ፍጥረት ኣይኮነን ኢሉ እዩ ዝኣምን ስለዚ ኣብ መንጎ እቲ ፍቓድ ሰብን ተቓድ ልዑላዊ ስልጣን ኣምላኽንሲ ክልተ
كعرق زي كل نجارات كم زلوا يوم للزارب زلوا تحدى نتفقد أملاخ ونسي دلاي كاخد جبروس تقيلها يزبل تحدى خانو أملاخ تزير ديكاس تفقد نايسب حنت نجار جبرو كل أملاخ جن ما تيس دلاي يخجبر خيلي إذا خمسنا قد صلاة عصر شو عطف لزمن دما زي أرمينيزم كالفينيزم زبهال تم كالفينيزم أو أملاخ تراي نسب كده حنو زغل سب ولوغي ملو بملو زواد غي زتسانق نجار فقاد أملاخ ناي مقبار نجار فتسم يقولون تسانق قيلهم إلهم زعم total depravity زبهال ملو بملو سب سبكة تسفى يقولون تم أرمينيزم كا عيفالون سب ولا يودق أمبر فتسم تي فقادو تينا أملاخ كسمر وين يتنا إجزابير نجار قبر ملسنا يمهب كيلاتو سايتات أنكقن حج كلهم تسامع عمم كبرنا أملاكون تايز بالسم معي تحج بس حموزلو ولا قاك زابير لعلا وفقار انتلو ولا قاك زابير زحر انتقنا ولا قاك زابير زمرت انتقنا نايتسب قبر ملسجن ها مسؤ مستنا يسب قبر ملسي تسانيو بارارل كيدبو يتم مخرا أملاخ أبتي وسب زفتسم كبرنا أملاخ يكون آمين فلذا سبسي نتنا إجزابير نجر قبلا يخلي كنا سقوخا يخلي مو تنبيت بزمن سرزينا نريو أبزمت حافظي بزعب أزمت حافظ خنا صنع خلنا بزمن سرزينا نريو زلنا حفشوا كله تنبيتون نابتر يوحنس كن متخلناون مصحف تنبيتي إلىكم سلازلهم انت دا تعوز الله بركات عوز الله متصننا عوز الله عوت نمركاب الني زخلو سعر حكيدو نمعوات الني زخلو قويا ابز مدرزون كتعوت اب سمايون كتعوت ابز مدرزون كتبارخ اب سمايك ابرختك قصر زي ولو خخون نحنا ناتي أبز مصحف زتتصحف زلو نهبو قبر ملسي بطعم وسانيو نخو قدلون نخو وسخون نخن رخبون نخين رخبون جابير زتمسغنا يخون لذي ناي سبسي ايكونن لا داغم زتولد هيوت املاخ ابو زتقمت انا نسخاتكم انسي ابتدغ زلو قاس فقد الله ناملاخ كسمر خيلي حدا خبت انا زربشن زناي ستريت بريتشينج تايم اسلكم فقد سباي تحتت نيغا افت صرغيا خير كاس لا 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 يخاطب الحقيده ازنو سمعك ديو همزي ايلو حلفك ولا صيلو دي خصلك تفلطو نغير يلن ازنو خيصلو كامن خيلو خدحنا خيلو هيدحنني من البات تتزارب زلخا اوش ساعتيو قبر ملس خب خيلي بز مغنات زيو اتي نسبسي لقب بيلكا قرب بيلكاس ها فقادنيا مخانون حاتيتكا امين ابزيهم مولات نغبرو زنبرناسي فقادنيا تسبون مخانو حاتيتكا قرب بيلكا تصقعلكا اندهر ازنو خفتلكا جميرو قبر ملسو صبوك خون خيلي اغزابير زتمسكن يكون املاح اتسبنيش تيك سقوم كلوس اتتصقو تامرو تلب مخفات ريهم لو ليدياكو صنت بالنبرت يزبل حقيده نايمن ترادي صنت بالزنبرت ካልኦት አይነበሩ እንዲያም ብዙሓት ሃርዝ ሰፊያ ብዙሓት አኡ ዝሰርሐ ሰራሕተኛታት ኮነይረኔን ሽዑ ጽን ከም ትብል ዘላ ጎይታ ሪኡ ኸ ልባ ከም ዝኸፈተላ ይነግር ጃቢር ሰመስገነ ይኹን አንተ ናይ ሞዳታ ተቕሲ ከም በልኩሞ ናተና ገብረ መልስሲ አዚ ወሳኔ መኻኑ ከርኤኩም እግዚአብሔር ሰመስገነ ይኹን አሜን አሜን እሺ ካልአይ ጢሞቴዎስ ምዕራፍ 2 ዘላ ቁጥር 19 እቲ ጽኑዕ መሰረት አምላኽ ግና ቆይሙ አሎ እዚ ማህተም ዝውን አለዎ እግዚአብሔር ነቶም ናቱ ዘበሉ ይፈልጦም እሞ ስም እግዚአብሔር ዝሰም ዘበለ ሁሉ ካብ ኩል ዓመፃ ይርሐቅ ሕጂ ተጠንቂኩም ስምዑኒ ማህተም ዝበሃል አሎ ሐቂዳ ማህተም አብዝ ቤት ጽሕፈታት ከይድ ከለኻ ወይ ባንክ ከይድ ከለኻ ማህተም ምቡኻም ሐቂዳ ፍርቅ ማህተም ድሕር ኮይና ይቅበሉ ኻዶ
ملئت تكون اللوا أبزنا عدنا سيركل يا حكي لي تمحتم أبزنا إذا عد خطري أخذ لها سلس كورنعي مثلاً حجنا تاسلس كورنع صفر كاتراين الحر هي ومقاس أبزخون غير كاس حقاويت يا تبلا تغل هاي قبولو خانم هجي تايز بالزلو بتصنع مسارات أملاخ سوق أيمولو إذا محتم زغالو انتهى يتمحتم مجمرة نجر أملاخ نتوم ناتو يفلطامي نتوم ولدو يفلطامي نتوم زدحني يفلطامي نتوم ناتو يفلطامي ناي أملاخ فلتات الله ناي أملاخ حري الله ناي أملاخ مغر الله ناي أملاخ مدب الله هذي بوجن أملاخ حدا محتمي هذا فرق محتمي مالتي ادخل أي محتم جنا سمك زابير زي سمز بلد ما كاب عمتا يرحق من يزرحق سمك زابير زي سمز بلد اتي نت أملاخ زفلطو نت أملاخ زحريو نت أملاخ زمدبو نت أملاخ زمخرلو سب كاب عمتا اندحرحقو اتي صنع مسارات محتم نسي كلتي زي محتم زخون تناي أملاخ مفلاتون تناي أملاخ ممدابون تناي أملاخ حرياون تناي سب كاب عمتا مرحقون تناي سب قبر ملسي مالتي بحصر زبالة إذا محتم زي الله إذا محتم زي تحت مويو تصنع مسارات زبال مبر فرقي مسارات راي أملاخ تقول لك زي ناي أملاخ ترات راي أجنينكا ناي سب تراها عند حراق ليلكا فرق محتمي ناي سب ترات راي أجنينكا أملاخ كأبك خم حدا زي ولا حدا زي قبر تلا قصير كيخا فرق محتمي دقنا خم ببا تتصنع مسارات أملاخنا قيم الله إذا محتمزون الله زابير نتوم ناتو زبالو يفلطامي سمك زابير إذا سم زبالو كله كاب عمتا يرحق أملاخ يفلتكاي أملاخ يفلتني أملاخ يفلتناي أملاخ مديبناي أملاخ حريناي أملاخ أفكيرناي ناتي نسو زحرينا نزفكرنا لما قبر مال سخنب كاب عمت أمر حق كايت لنا جابير سمسكن يكون كاب زلنا يحافلنا اسكي اتي أملاخ تزاربو زبالئي أباي زخون